وطلابنا بترجع لل انا ما كملت لكم ال... بس راح نكمل دني مهمات دني اجيب لك اياهم بالامتحان دني شوفين تمام اجيب لك اياهم بالامتحان تحفظها المفروض تحافظها دني تحفظهم دني تحفظهم تحفظهم بالامتحان اجيبين لك انا دني كل قطعه دني مهمات كل قطعه دني انا ما راح اعيد وارجع مره اجيب لكم دني مهمات اجيبين بالامتحان كل سنه انت المفروض تحفظهم تكون دني الاكسرسايز دني اليوم راح ندي لكم اياهم حتى نحنهم سوا العفو اعطيكم اياهم حتى تحلون لازم درجات عليهم راح ادي لكم عن questions اليوم حتى واطي سكور عليهم كل من يدز اجابته واحد تكون لكم صوره واضحه ثاني هذا التمرين الاكسرسايز هم مهم هذا مهم هذا نوت انترست راح نوفر عندكم هذا المهم هذا تحفظه هذا يجيب لكم امتحان Understanding figures of speech. Figures of speech are a fark bin. You should distinguish between what is the meaning of figures of speech and part of a speech. You should distinguish between them. زين. Part of a speech. عندنا هنا figures of speech من نام الطقية تعريف مالته. We have definitions. هنا هو is a way of using words creatively. Right? Some figures of speech metaphors. عندنا two types. Three types. العفو. Metaphors و simile. خوش. Makes comparison. هل هنا عندك comparison between two unlikely things. Unlikely things. أول واحد عندي هو metaphors اللي هي has heart of stone. What is the meaning of heart of stone? أنا الطاسفة. يعني نقول مو قلبك كالصخر. Similarly, she can run like the wind. قارنت بين two things. In the simile, the words like or as, يعني اثنينهن, are used to compare two things. بينما المتافر one things. واضح هذا two things هذا one things can refer to another things without using of like or as. نوع الثالث اللي هو another type of figures of speech اللي هم يسمونه personifications. Give human traits to non-human things. يعني أنا أعطى صفات بشرية اللي شيء جماد. يعني ما عنده human beings. يعني ما يتسمو. Human. إحنا أنا مطلق example. The moonlight was danced on the surface of the water. واضح. عندك هذا مهم التمرين. Exercise. هذا ما حطيه بالexercise بالمهمات. هذا المفروض تتحله يعني بس مو عفوا هذا اذا عندك وقت تقدر تجاوبه يعني تدرب شوف نفسك عندكم بعد ظلت شغله اخيره اللي هي هاي مهمه طبعا هاي كلش مهمه عندكم يوزنج الكونتكست هاي تعرفها تحفظها تعريف ثم اجيب لك اياها بالامتحان زين when you are reading you will often encounter figures of speech you do not know Pay attention to the context. يعني أنا هسا ما راح يصير عندي figures of speech اللي هي مثلا for example اللي هاي السيميلي والمتافر والpersonifications being examples كل واحدة قريناها. يعني maybe you have no it mean يعني it means what it means what some of the students have no idea it means what. أنا أقول لك pay attention to context عندي سياق words surrounding figures of speech اللي قبلها والبعدها الدائرة نقولها. To guess its meaning. It is also useful to consider the literal meanings of the words if you know them. يعني انت قرأت هسه sentences وبالنص ما فهمت شنو معناها اجتك figures of speech so whether it was simile or metaphor or personifications. شنو الادفايس يجي لك اقرا القبلها والبعدها surrounding the words you will get the meaning. يعني واحد guess يصير عندك يعني guess it is meaning guess it is meaning مالتها you use crazy foolish and impractical ideas as stepping stones to practical new ideas
هسه هنا انت ما راح تفهم شنو معناته stepping stones to a practical new ideas. هنا راح يشرح لك اياها. literal meaning of stepping stones is stones that you step on the to cross the streams or the rivers. ذن الصخرات اللي تحطوهن مثل شايفين بالافلام لا صخرة حتى يعبر ذن النار ما نقول الماي مو يعني نقول عليه الغميج لا هذا انهار صغير هيك حطها حتى يعبر عليهم. You can tell the tell from the context of the sentence that writer is talking about progressing تقدم from one things to another يعني فعلا نقول تقدم من شيء إلى آخر. So you can guess that stepping stones are points on the path قاد طريق from one place to another. واضح؟ هذا عندنا الاناليسيز ما احتاج اناليسيز يمكن ما احتاج بس عندك بالاخير ان تقراهن كل قطعه لاني مهمه تجيب لك الامتحان منين. واضح؟ شكرا جزيلا. معكم ما عندي شيء بعد وياكم بس عندنا قلنا الاكسرسايز هسه راح انزلهم على الكويشنز حتى تحلون حتى تاخذون عليهم سكور. هذا الفيديو شاهدوا عندنا الـ MP3 هم راح انزله. انا ما راح اخذ كل القطع احتمال اخذ راح سيلكتد يعني احتمال نشوف انه كم وحده من عندهم وبعطيكم بس المهمات وش البين حتى شويه تسال عليكم. goodbye.